بلوچ سرزمین ءِ نام ءَ۔ انچوش کہ ما یک پروگرامے اڈ داتگ کہ ہما بلوچ بیگواہیں مردمانی کھول است انت، آ ادا اسٹیج ءِ سرا کاینت، نندنت و ہما سوال کہ عام طور ءَ آیانی گوما کنگ نہ بنت، ہما سوال کہ میڈیا ہوں آہاں نہ کنت انت، آوانی ہما جذبات، آوانی لوگ ءِ حالت کہ یک ماتے ءِ چک 10 10 سال ءَ، 15 سال ءَ بیگواہ کنگ بیت انت، گڑا مات ءِ سرا چے گوزیت انت، یا یک پتے کوپگ بیگواہ کنگ بیت انت، گڑا پت ءِ واسطہ چے پش کپیت انت، یا یک چکے کہ ہما وہدا کہ آئی ءِ مستریں By advertising on YouTube, I catch the eye of my ideal customers. انت کہ برجاہ انت و روزانہ ما گوں شما نوکیں کہول آرگایاں۔ انچیں کارست، انچیں قصہ کہ بگندئے آ ہرچ مردمے گوما دگہ طریقہ یا گون انت۔ ہرچ کارست، ہرچ قصہ پورا یک فیملی ءِ قصہ انت۔ آئی توکا مات گونا، گوہار گونا، برات، پت، چک، جن، سیاد، وارث، تیوگیں چاگرد درو آئی ءِ توکا ہوار انت۔ و اے ہما قصہ انت کہ بگندے ما شما اچ تو پیسر اشانا نہ ہوش کتا، بگندے ما شما اچ تو پیسر اشانا نہ دیستا، نہ مارتگاں، بلے ما ہمے جہد کنیں، آیانی گوما ہما جستانی گوما دیما کاراں، ہمے کولاناں کہ آئی ءَ ما شما سرپد بوگ ءِ کوشش بکنیں۔ ہمے وڑا ما وتی اے دیواناں دیمترا براناں، ما مات سلیم خاتون ءِ گوما گپ جناں کہ آ شبیر احمد ءِ مات انت کہ 2009 ءَ چہ بیگواہ کنگ بوتا۔ یک ماتے، من ءَ یاد انت کہ منی جند ءِ کماش 2009 ءَ چہ برگ بوتا۔ او تانکہ تا 4 سالا منی پیریں مات کہ زندگ ات، گڑا مات ءِ سرا چے گوزگا ات، ما آئی ءَ ہچ اندازہ جت نہ کناں۔ آ مات کجام دردا چہ گوزگا ات۔ من ءَ یاد انت کہ تیوگیں شپاں آ درائیں آزمان ءَ نشتگا، ہدا ءِ کرا فریاد کنگا ات۔ ہنچیں کنڈاں، ہنچیں دیوالانی بنا نشتگ ات، لئیکو جنگا ات۔ آئی دپا مدام یکیں نام ات۔ آ گنوکانی پیما ات۔ برے یکے ءَ گوشت کہ ملائے است، ملائے گا برو۔ شت ملائے دست و پاداں کپتیں کہ منی چکے واسطہ چیزے بکن۔ یکے ءَ گوشت کہ علاقہ ءِ میر و متبرے استیں۔ گڑا شت ہما علاقہ ءِ میر و متبرے پاداں کپت کہ منی چکے واسطہ چیزے بکن۔ اے بیگواہی ءِ درگتا ما تیوگیں کہول سفر کنگا بیں، بلے درستاں چہ زیادہ کہ ما دیستا یک مردمے آئی توکا تکلیف بی، آ یک ماتے۔ ہما مات کہ بلوچ چاگرد ءِ چوکا وتی چکا رودینی، ہما یک خوف ءِ، یک ترس ءِ ماحولے توکا وتی چکا مزن کن کہ اودا روزانہ بیگواہی ءِ ترس استیں، اودا روزانہ چک چینی ءِ ترس استیں، اودا روزانہ جنگ و کشگ ءِ ترس استیں۔ ہمے ماحول ءِ توکا وتی چکا مزن کن، وتی چکا رودینی، وتی چکا وانینی، وتی چکا ورنا کنتیں، وتی چکے گوما ہوار چکس واب بندیتیں، چکس واب بندیتیں کہ من نوں وتی چک ورنا کرتا، نوں منی پیری ءِ وہد انت، نوں منی چک منا دستا گیتیں، منا کاریتیں دیما، بلے ہما چک لہتے رستر کاینت و گر کنانا مات ءِ دیما چہ بڈ کننت برنت ئے۔ و ہما مات ءِ کرا ابید چہ یک ہاموشیں عکسے ءَ دگہ ہچ پش نہ کپیت۔ یقیناً اسہ مار اس غائب مرے، لاپتہ مرے، اونا لمہ کہ داخسو بھلو دڑد اس، تکلیف اس مریک، اونا نن اندازہ ءِ خلنگ کپنہ، لیکن آیا نن او درد ءِ تصور کننگ کینہ کہ اسہ لمہ اسے نا ارا مار غائب ءُ، اود کہ پن انت اس بچانے، اونا درد تکلیف نا ہمو کساس ءِ، حد ءِ، او اخس بھاز مروئے، آیا اونا ہمو اسہ کچ اس بھی ارے یا افک؟ دا ہیت آتے نن بننہ لمہ بی بی عائشہ کہ او تینا دا ہیت آتے تینا زبان آ کے کہ اخس دا لمہ اسے کہ تکلیف نا ہیت اسے کہ اونا اراغا ارا مار لاپتہ مرے۔ Advertising on YouTube helps me reach engaged customers like Jenna, who's been searching for landscapers on Google. بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ کنا دا ارا مار ٹکری عبدالواحد ءِ، داد محمد ءِ، داتے ہرفینو مرغن، مرغ ہرفینو تو تینا زمینداری اسر، تینا کاروبار اٹی اسر، او تینا ہمو شام کہ کریشل آتے اسکہ۔ ہمو شام ئنا ننے آ چھاپہ لگا، نن ئنا 1 بجہ غا ننے اللہ غان ہم سما الوکہ، نن تینا مزوتے کہ ارغ بسینے، چاہ درینے، ایلو کرینو، پائے آئی دم درینگا ٹی پائے داسہ کاریم ءِ بس کرک۔ داسہ کاریم ءِ نی بس کرک، داسہ خاچبو، داسہ سہب تمک اللہ مالک ءِ۔ پائے گڑا لمہ مزو کہ چھٹی ایتے، بس چھٹی ارغ کنیر کارو تینا اراتے آ ببو خاچبو سہب ئنا کریشل خلبو۔ ہندا کنا مار بس خاچان، نن ہم بسن خاچان، داسکان ننے سما اسکہ کہ ننا زی آ چھاپہ بسک۔ ای پاوہ نی انت اسے کہ بسنس کنا اراغا، اے کچک نے تو لیڈیز if کنا اراٹی نے اجازت اف۔ پائے کنے اجازت ارے، نی دیر اسس کنے منع کیسہ، کنے آ کلاشن کہ توریر۔ ای لمہ گواہ اٹ کنا اراٹی پین کس الوکہ۔ او کنے آ مسٹی it Clashin کہ توریر، پائے نی لمہ چپ بس۔ اینو رٹی تول لگی پائے تول پر ان گم کچک کنا گلی انت کہ نی بسنو، نے تو ہچو لیڈیز if, نے جرات اف کنا ارا، نا مجرم اسے داڑے۔ او ننے بس کمرہ ٹی سے ٹی بند کریر۔ ننا 3 گھنٹہ پورا ارائے تلاش کریر۔ ہندن تلاش ننا ارائے کریر کہ 3 گھنٹہ گاؤں اس کس الوکہ۔ کنا اراغان گاڈی ہم دریر، کنا اراغان کنا زمین نا کاغذ دریر، کنا اراغان کنا سونا دریر، کنا ٹریکٹر نا کاغذ دریر، کنا کل ءِ ہرفیر دے اس الار ہنار، گڑا ای دے اس سنبھالٹ۔ دا جتیم، دا چوریک، دا چنکو چنکو اسرے۔ داتے، داتا باوہ کسک، داتے ای ہندرا طریقہ اٹ دا لمہ سنبھالٹ، تینا چنا کہ بھلن کریٹ، دا تینا بھلا مارے برام تسوٹ کہ او چوری اسے، اللہ کنے ایس ہمو توفیق ءِ تس۔ او قوم ئنا ٹکری ایسر اودے کریر، اودے دن بھلو سے کریر، اونا لمہ نا پنڈ ٹی خاخر۔ کنا مارے ہرفیر، کنا مونا ارٹ ءِ دریر۔ ای اوغاٹ اوغاٹ ای پاو کنا ماتے کہ کہو پائے لمہ، دا ظالم تو کس اس پچپک۔ کنا مار ئنا چنا پیدا مسس ہم اسہ دے اس اسکہ۔ او خوشی ٹی کنے مار اس مسنے۔ او پائے کنا مار لمہ مسنے، ای گڑا تینا باوہ نا پن ءِ تخوہ۔ ای پائے کنا باوہ نی امر کیس نی کرک، تینا است ئنا راز آک کل ءِ نی پورا کرک۔ کنا چنا کہ کنا مون آ ہرفیر دریر، اونا ورنا انگا زائیفہ، اونا ہمشیرہ چنکو چنکو چنا ءُ۔ پائے کل کنے پا، اے اللہ، اے اللہ، ننا فریاد نی بنپیسہ، دا ظالم کنا چنا کہ ہرفے کنے آن ہنا۔ پائے کنا باوہ کل پارہ، نا باوہ ای پا کنا سانو آ باوہ غاک بریر۔ نا باوہ ای اللہ دیک، بیلہ کنا ماما جی سے نم پارہ درے۔ افک ای پا ماما جی نم بریک۔ پین کنا چنکو مار اسے۔ کی تو ہنانٹ داسہ ختم اٹ۔ کنے داسہ ہچ سکون افک۔ کنا اراٹی بے مرک آ ماتنے دا 15 سال ٹی۔ پین انت اس کن کن سلیسنے۔ اے ظالم کنا چنا تے نن تشویش کریس۔ انت کریس، انت قصور دار کریس تا جیل ارے، تا عدالت، تا عدالت انت کہ مردار جوڑ کرینوس۔ اے نی مردار دا حالات تا، انت سے کہ داتے کرینو نی عدل کپیسہ۔ نی ظالمی کننگ اٹی اس کل ئے چین پفنگ۔ دا کل ایڑے لمہ غاک توسنو۔ دا کل داڑے فریاد اٹی توسنو۔ داتے ہچو سکون اس افک۔ داتے کہ دے و نن اسٹ ءِ۔ داتے انت داسہ گدرینگنگ اٹی، انت وخت آتا زی آ گدرینگنگ اٹی ءِ۔ دا لمہ غاک کل پیرنگا توسنو۔ اے اللہ ننا است آک ہم برداشت کپسہ۔ ننے انتئے فریاد اٹی شاغانو، تینا اللہ ءِ منہ، تینا قرآن ءِ منہ۔ خصوصدار وزارت آ نی پیش کہ ننا چناک ءِ۔ دا چوری جتیم آتے تو دن کپے۔ دا چوری جتیم آک دونو توفیق متنے۔ دا بندوق کرفتنو، بندغ کسفتنو، کسفین ہم نے تون عدل کر، نے تون وطن تا مردار، پاکستان مردار، انت مرداری کننگ اٹی اس وطن نا زی آ بے غیرت، انت کننگ اٹی اس، کسفنگ اس، ظلم کننگ اس۔ انگریز نا کچک اس گوئنگک، تینا کچک ءِ پٹیک، تلاش اٹ لگیک، نی انت کننگ اٹی اس، تینا انسان تے کن انسانی اس افک۔ ہمو ایتے پارہ کہ مسلمانی افتا، ہمو انگریز آک تینا کچک آک کہ عزت ایترہ، تینا کچک آتا تلاش اٹی لگیرہ۔ نی تینا بندغ آتا تلاش اٹی لگپیسہ۔ نی تینا بندغ آک غائب کننگ اٹی اس، خلنگ اس، بٹنگ اس۔ انت زندگی الینگ اٹی ءُ، لمہ غاتے کہ مرگ ءَ ماتم جوڑ کرینس، ہر اراتے ٹی فریاد اس جوڑ کرینس۔ انتئے دا چوری جتیم آک انتئے نی دن رلیفنگ اٹی اس۔ ہچ کپہ، دا کل آ کہ کر، اللہ ءِ تینا منہ، عدل کر، عدل کر، خلنگ ءِ بند کر۔ شکریہ۔ اے ماتانی کرا پہ گوشگا صرف درد است ایں۔ او مرچیگیں چاگرد ءِ توکا ارساناں درد آرا ہما کوکار کنوکیں ہاموشی آرا کس سرپد نہ بیت۔ اے ماتانی کرا وتی درد ءِ بیان کنگ ءِ واستہ لفظ و نیستاں، بلے مئے و شمئے سرا ایں کہ ما پہ کجام چماں، پہ کجام گوشاں ایشانی درد ءَ گنداں، اشکناں و محسوس کناں۔ ہمے وڑا ما دیمترا رواں، مریم ءِ گوما گپ جناں۔ مریم ءِ تعلق چہ پنجگور ءَ ایں و حوالدار باب جان ءِ برازتک ایں کہ 2022 ءَ چہ بیگواہ کنگ بوتا۔ عام طور ءَ ما گندیں کہ گیشتری کہ بیگواہ مردمانی کہولانی توکا کہ ہما مردم کاینت ایں، آوانی پٹ و پول ءِ واسطہ، آ یا کہ آہانی مات ایں، گوہار ایں، یا کہ آئی ءِ جنک ایں، یا کہ آئی ءِ زال ایں، جنین ایں۔ بلے مریم کہ حوالدار ءِ برات ءِ چک ایں، آئی ءَ را کجام درد ءَ، کجام تکلیف ءَ آئی ءَ را آرتا اے جاگہ ءَ مئے شمئے گوما ہوار کرتا، اے تکلیف ءَ ما آئی جند ءِ گوما چہ اشکنیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ حوالدار باب جان منی ناکو ایں، بلے آئی ہنچیں مہرے بوتا، آئی ہنچیں رشتہ بوتا کہ پما پشی پسا کم نہ بوتا۔ آ منی ناکو بوتا، بلے ہنچو منا دوست بوتا، ما ہچ نزانتا کہ آ مئے ناکو ایں۔ مئے اما وت یک غریبیں مرد، اما غریبیں فیملی ءَ چہ تعلق داراں۔ اما یک غریبیں فیملی، امرا کسا گوں کار نیں، ما کسے کار خراب نہ کرتا۔ منی پس اے ملک ءِ تہ نہ ایں، منی پس دبئی ءَ ایں۔ اما سے گہار آں، شے کستریں منی براس ایں۔ بلے آئی مرا ہنچو مہر داتا، آئی ہنچو گوں ما بوتا کہ ما ہچ نزانتا کہ آ مئے ناکو ایں۔ منی ناکو ءَ نہ گوں کسا کار نہ بوتا۔ آ صبح ءِ سرا وتی ڈیوٹی ءَ شتگاں، بیگاہ وتی غریبیں گسا وتی غریبیں ماسے حد ءَ نشتگاں۔ و مئے زندگی سکا خوشحالیں زندگی بوتا، مئے فیملی سک سک باز خوشحالیں فیملی بوتا۔ گڑا یک روچے من ناکو شے گسا درات، ہمے تنکو گلیانی تہا آئی سرا اٹیک بو، آ جنگ بو، آ تیروار بو۔ ارا تیر، سے چار تیر آئی دستارا لگت۔ ارا برتش کراچی، ارا علاجش کو۔ کراچی ءَ یک پورے ماہ ات کہ کراچی ءِ اسپتالاں داخل ات۔ منی فیملی ہنچش ات کہ اما چٹ پرشت اتاں۔ اما نزانت کہ مئے ناکو ءِ حال چے بیتیں۔ آ شہ اسپتال ءَ شکر اللہ ءِ لکھ لکھ شکر ایں کہ آ شکر سلامت بو۔ اشی اسپتال ءَ را اللہ ءَ بچارین۔ آ پہ اشی اسپتال ءَ اشی گسا آہت، اشی گسا ماہے ءَ رند پدا اشی گسا درآہت تو ہمے تنک و گلیانی تہا پدا چست کنگ بو۔ بلے تہ روزگار ءَ مروچی من نزان کہ چونیناں چست کو، چونیناں بو، چونیناں جت۔ و منی ناکوائی پٹ و لوٹ ءِ واسطہ سک باز کو، اے ڈی سی ءِ دفتر، آر ڈی سی ءِ دفتر، ہر کجا ما شتاں۔ ما بلوچستان ءِ تہا سک باز ریلی کشے، سے چار ما ریلی کشے آئی بیگواہی ءِ واسطہ، بلے آئی حال تہ روزگار ءَ مرچی کسا نہ دا۔ آئی ماس سک بزگیں، آئی ماس ہنچو پریشانیں او سک بزگیں۔ آ وتی دپا چہ یک روچے یکے ءَ را بددعا نہ کنتیں کہ اے بددعا ءَ من بدئینیں، بلکن کہ اللہ پاک شہ من ناراض بہ بی او منی زہگار ءَ چیزی بہ بی۔ منی ناکو سک باز وتی ماسا را دوستاں او منی بلوک انچو بے وس و بزگیں۔ منی ترو یک تروے، منی تروا انچو وتی براس سک دوستاں کہ منی تروا وتی مردے گس ندیستا۔ آئی سور کرتا، آرا شکر شش زاگ ہا، بلے ہمے براسانی چلے سرا بوتا کہ من شتی براسان دور نبی۔ آئی براس آرا سکا دوست بوتگاں کہ شتی براسان دوری آئی دور نہ شتا شتی براسان۔ کہ من تی سوابا پادائی، من چمان پچ کنی، من تی براسان نگندی۔ اگا وتی گسا ببئیں۔ منی ناکو سب شپے ڈپٹی بوتا، اگا بیگا شتا ڈپٹیا، شپے 3 بجا شی ڈپٹی آہتا۔ گڑا منی بلوک، منی ترو تنا کچے انتظارا بوتگاں کہ منی ناکو شی گسا بیتیں۔ اگہ شپے 2 بجا آہتا، 3 بجا آہتا، آ آہتا گسا سر بوتا، نوں آئی شتا سرا را ایر کرتا وپتگاں۔ تنا کچے انتظارا بوتگاں تکہ باب جان گسا بیتیں۔ چہ دوستی ءِ وجہ ءَ منی تروا منی آدگہ ناکوانی ناما را کرتت بائی دوست۔ ارا ہر ٹیم با ما بائی دوست ءِ نام ءِ سرا توار کو۔ منی جند ءِ برازک بوتا، بلے ما اے نزانتا کہ منی ناکو ایں۔ منا ہنچو سکا دوست بوتا، یکا پہ ما نبوتا، پہ منی درس ناکوزاکاں، ترزاکاں آ یک حسابا بوتا۔ آئی منا ہر ٹیم با یک چما چارتا۔ آئی سک باز مہر داتا۔ منی آدگہ ناکواں، درس ناکو انچو بوتگاں، بلے باب جان ہمے فیملی ءِ تہا یک شیرے بوتا۔ آئی ہر ٹیم با گپ جتا کہ آخری فیصلہ ءَ بائی دوست بکن، بریں چی بگوشی۔ بلے مرچی 2 سال ءَ چی گیش ایں کہ آ بیگواہ ایں۔ بلے جست کنی ہما ماسا را کہ آ شپ سجیں شپاں نہ وپتا، تا شپ ءِ 3 بج، جست کنی ہما گوہارا را کہ تا شپ ءِ 3 بج ءَ نشتہ انتظار ءَ بوتا کہ کدی منی براس چہ ڈیوٹی ءَ بیتیں۔ من تی براسا بگندی، من نوں سرا ایر کنی وسپی۔ بلے 2 سال نیم انت کہ گوزگا انت کہ آئی براسا را ہچ گواہ نے۔ آ گوہار ءِ دل ءِ حال چی انت؟ آئی گونڈ گونڈیں زہگاں، آئی کستریں زہگے نام مبشر، آ انچکیں کسانیں چکے گونڈینے، بلے آ انچوشیں نوں وتی پس ءِ درد و گماں وتی پسا نہ گندی، آ انچوشیں ہمے وڑ انت کہ پورا چو گنوک انت۔ ہرکا بگندی گوشی مبشر گنوکے، بلے مبشر گنوکے نہ، آ گونڈیں زہگے، آ وتی درد ءَ کسی ءَ بیان کرت نہ کن، ناسرپدے۔ ہر ٹیم با گوازی کن، ہر چیزے دست ءَ کپ، بس ہما چیزا جنت و ہمے یکیں گپا گوشی کہ منی پس کجے، منی پسا بیار، منی پس کجے، منی پسا بیار۔ منی مستریں ناکو ڈاکٹر محمدین، آ وت یک ڈاکٹرے، وتی میڈیکل ءَ نشتہ، بلے آ ہمے وڑ انت کہ ہچ نوں آ کار کرت نہ کن، نشت نہ کن۔ روچے 10 پد گسا چکرے جن کہ بلکیں وشیں حالے منی ناکو ءَ برسیتیں۔ 2 سال و نیم انت کہ آرا ہچ گواہ نے۔ منی ترو انچو آرا سکا دوست بوتا کہ منی تروئے نام سلمہ ایں، بلے آئیشی دوستی ءَ منی تروئے نام آرا کرتا سلے۔ ءَ چارگا ایں، ءَ چم گوں ڈکا جتگاں کہ آرا ہچ گواہ نیستیں۔ مئے فیملی سک باز پریشان ایں۔ اگاں منی ناکو ءِ قصور چی آں؟ منی ناکو چے کرتا؟ اگہ قصورے ہستیں، آئی جرمے کرتا، بیارے ارا عدالت ءَ پیش بکنے۔ ارا اے وڑ چو زندہ بیگواہ مکنے۔ مئے فیملی سک پریشان ایں۔ منی مستریں گوہار نام ماہین، آ انچو بوتا گوں منی ناکو ءَ سکا کلوز بوتا۔ ارا ہرچ گپے بوتا، آئی گوں منی ناکو ءَ شیئر کرتا۔ آ انچو پریشان ایں، نوں نزان کہ من چون بکنیں۔ منی یک ناکوئے کراچی ءَ ہفت چوکی ءَ ڈیوٹی ءَ، یکے گوادر ءَ، انچو درو پریشان ءَ وتی تہا پرشتگاں۔ ءُ نزاناں نوں من اودا نوکری بکناں، وتی نوکریانی سرا بننداں یا ادا پنجگور بیایاں وتی بے وسیں ماسا بچاراں۔ ءُ ماسے چم شپ ءُ روشے ارسا پراں، وتی زنگے انتظار ایں۔ منی ناکو پدا منی بلکا گنداں گنتر دو اکا پریشاناں۔ ءُ نزاناں من گسا بیایاں یا میایاں، ڈیوٹیاں بننداں یا بریاں یا مریاں۔ انچوشاں۔ مئے قصور چی ایں؟ منی ناکو ءِ قصور چی ایں؟ اگر اے گناہے کرتا، اے قصورے کرتا، آرا بیاراں عدالت ءَ پیش کناں۔ بلے اے وڑ چو آرا دو دو سے سے سالا وتی زندا ایر مکناں۔ منی ناکو ءَ بیارے، منی ناکو ءَ ہچ قصور نیاں۔ اے ناکو پہ ما ناکوئے نہ بوتا، اے یک پسے درجہ بوتا پہ ما۔ باب جان یک شیرے بوتا مئے فیملی تہا۔ ما درس، درس مردم باب جان یاد کناں۔ ناکو بازیاب کنے۔ شکریہ۔ ما وتی پروگرام ءَ دیمترا برانا گوں واجہ ملنگ ءَ گوں ما گپ جناں کہ آئی ءِ برازت 2015 ءَ چہ بیگواہ کنگ بوتا۔ آئی ءِ برازت کہ نام حامد ایں، بلے حامد ہما کس ایں کہ نہ آئی ءِ مات زندگیں، نہ آئی ءِ پت زندگیں۔ یک مردمے کہ آئی ءِ مات ہوں زندگ نہ ایں، آئی ءِ پت ہوں زندگ نہ ایں، آئی جند زندانانی توکا بیگواہ بیتیں۔ گڑا ایشی مطلب ایش کہ آئی پشت ءَ کس پش نہ کپت۔ بلے ما انگت ءَ ہمے چیز ءَ لیکہ کہ بیگواہیں حامد ءِ وشبہتی انت کہ مروچی انگت ءَ آئی کہول ءِ توکا چشیں مردم است انت کہ آئی ءِ پٹ ءُ لوٹ ءَ پہ در اتکگاں۔ ءُ ما حامد ءُ آئی ءِ گس ءِ ماحول ءِ بارہ ءَ دیمترا زانگ ءِ واستہ ما واجہ ملنگ ءَ گوں ما گپ جناں کہ آ چی گوشیت۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ من ملنگ ٹوکا کنگا، حامد منی برازاتک ءَ 2015 گرجابیس ءَ 25 تاریخ ءَ من پولیس ءَ جھٹے انگو چپا راستا چپا من اتکگاں، باقی مخلوق پنجابی گپتگ اتی، مری گپتگ اتی، کل اشتگ اتی۔ منا خبر نہ اتک کہ منی بچ چون بیتا۔ ما کوٹانی پلو پدا تھا، ما ایکسیڈنٹ بیسو، پاداں پرشتو، جڈو بیسو، 2 سال ہندا کپتگاں۔ شدا پشتا ما بڑ بیسگاں، ما لٹڑو زرتا سی پولیس ءَ۔ ما 8 سال پولیس ءَ، ما سوہ بیگا ٹک سو 2 سال ما جڈو بیسگاں۔ و شدا رندا ما پولیس ءَ موت براں ونا ہر ہندے ءَ سرکاراں افسراں شتگاں۔ اے امبری ءَ گوستگیں 6 مہینہ ڈگ ءَ گورنمنٹ سرکار مردم وا آختگاں کہ گوشتئی اے لاپتہ ایں مردے، اے مردا وارث نے، مردا وارث مردا باز ایں، مردا منا اتکو پون میں بچے آکتئی۔ مبارکیاں گرنا کہ تئی بچ دراہ ایں، ما تئی گورا پیداگا مرتا، تہ شکر ایں، شکری حالے دا سوت من تہ خوش بیسگاں۔ من لوگا اتکگاں، من چاہ داسا، شان جیٹ کتا، خدمت کتا، مردا ما ترا لوٹائینو۔ دو باری منا لوٹائیں تہ ظفر گڑا، ظفر گڑا افسران است ملتان۔ ملتان ءَ ما اتکو، ملتان ءَ افسراں، کینٹا، کینٹا والی افسراں، ڈاکٹر ءَ را ادا مخلوط باز چاپا اچ سو گپتئی، گڈیں تئی بچ گپتئی ایں، ہمے چاپا اشارہ باز گپتئی، ہمے چاپا آوار بیتی ایں۔ سرکار اگر تو ایف I R کت ڈاکٹر، ڈاکٹر اژ مژان وقت کینٹ والا ٹوک تک منا چین داتے، تا درا دین داتے۔ ایشی ءَ رندا من گڑ تو رندا دالتا ملتان ءَ ہرچی کہ جاہ است، من پولیس ءَ ہر یکے رواں تئی بچ دراہیں است، مبارکی دا است، تو دالتا بیارتی منا دئیتی۔ منا داسہ دن گڑ تو شتو لوگا نشتگاں، دوباری لوٹائیں تے لاہورا، لاہورا جویدا گالیاں، جویدا ٹوک سیش، جویدا دے تئی مڑ بسکی۔ گڑ تو من نشتگاں گوما بیتگاں چپ نہ نمی مردا ظاہر کنگا، نہ منا دیگاں تی، نہ منا حالا دیگاں تی، است نیستی آدن ڈسگاں تی۔ کہ گوشتے نیست دماتے دلا ٹک داتا ہیں، زالے ورنا نشتی ہیں۔ ماسے اد مرتئی، ابا اد مرتئی، بچے سی بندہ چ مسترڑو بچ دے مرتئی۔ نی چڑا زال نشتی ہیں، می برازاختے آختے تی واجہ نیست نی۔ برازاخ کستے آخر بابا، برازات کنی ابا۔ ما پدا تو یات ڈاکٹر ماہرنگا گوات۔ اشی مہربانی آ، اشی آ دراہیں پاکستان ءَ جنرل جن آتکو اسلام آباد ءَ نشتا، دار و دار حکومت ءَ ادا آتکگوں۔ تو شا دہشت گرد، دہشت گرداں ہتھیارے گون بی، دہشت گرداں توپے گون بی، دومی شے گون بی، روڈانی چکر نشتا، اے آتکگاں پہ سوالے آ۔ مظلوم ہر جاہے آ ہمے گپ کتگاں، تی ذلیل کتگاں، تی یکے نہ کہ دژمن ظاہر بی، مارا لا کس آسمان یکے دا یرگنی، یکے مال گار بی، یکے شیدا می مال پرانی دزورتا اے مڈا۔ پول تو دز بیت، کل مئے کل غریبانی دز بیت، اے سرکار، فوج، ایم آئی، ما ادا اتکو اشی گراں، اللہ اشی پردہ کن، اللہ اشی سدھا سوالا کن، اللہ اشی زندہ باد کن، مئے داک حقوق، آخر ہمیش، آخر وکیل مئے ہمیش۔ السلام علیکم۔ منتوار۔ گوں حاجیان ءِ برات جوان خان ءَ گوں ما گپ داراں۔ و ما آئی ءَ ہمے جستا کناں کہ مرچیگیں اے دور ءِ تہا، خاص طور ءَ بلوچستان ءِ تہا کہ مردمانی واسطہ چطور مشکلیں یک جاگہے ءَ بگر تا دومی جاگہ ءَ روگ، سفر کنگ، و کلاں چہ زیادہ مئے مخلوق فیس کنگا ایں، آ بے روزگاری ایں، بے زری ایں، ہما جنجال، ہما تکلیف کہ دیما کاینت، و آئی ءَ گوں ما ہوار کہ پدا تئی لوگ ءَ چکے بیگواہ بیتے، تئی براتے بیگواہ بیتے، گڑا تو ہمے بے زری و ڈکالی ءِ توکا تو چتو لوگا چہ در کائے، احتجاجانی بہر بئے، وتی چک ءِ شوہازا، وتی برات ءِ شوہازا، برے ادا در کائے، برے آ شہرا روئے، برے فلان متبر ءِ کرا، برے فلان میر ءِ کرا، اے پولیسا، آ عدالتا۔ گڑا اے وھدا چونیں مشکل دیمپان بنتیں کہ عام طور ءَ بگندے دگہ کسے را دیما نہ بنتیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ من ناجمند خان ءَ، می براس حاجیان ءَ 2021 ءَ کول وگی لاپتہ کتئی۔ ابھی تک مار خبر نہ نی کہ می براس تاں دا داشتی نی۔ ما پول زائے وٹا، وٹا کول اشتگاں، کوئٹہ اشتگاں، کل وڈراں گشتگاں، کلاں گشتگاں انشاءاللہ کہ در رکفی۔ من یکے 5 لکھ روپیہ در گپتا، گوشت من تی براس بے گالت دیگاں۔ ہما 5 لکھ برتو می براس داں ہرتی گار، ہما مردا تی نمبر بند کتا۔ ما داں ہرتی پد دیگاں، می براس یہ بیرا چی لاپتہ۔ اگر براس ہمیں ارزائے ہستیں بیر واٹس حلال تا پیش کنی، اگر نیست نی، بل دے چو غریباں چیا بداشتی ہے۔ ما اتکو اسلام آباد دا گپتیاں گوہرانی سرا۔ ما غریب ہوں، می براسا بل دے، شکریہ۔ منتوار۔ اب ہمارے پاس اس پروگرام کو آگے لے جانے کے لیے ہمارے ساتھ موجود ہیں واجہ عبداللطیف، جن کا بھانجا لاپتہ ہے 2015 سے۔ میں ان سے یہ سوال کرنا چاہتی ہوں کہ عام طور پر اپنے پیاروں کی بازیابی کے لیے گھر سے خواتین نکلتے ہیں، کیونکہ مردوں کو سب سے زیادہ تھریٹس کا سامنا ہوتا ہے، ان کو دھمکیاں ملتی ہیں، ان کے لیے بہت زیادہ مشکلات ان کو فیس کرنے پڑتے ہیں۔ ان چیزوں کو مد نظر رکھنے کے باوجود بھی آپ یہاں پر آئے ہیں اس احتجاج میں، تو آپ کو کیا لگتا ہے، یہاں سے جانے کے بعد یا جانے سے پہلے آپ کو کس طریقے کی مشکلات کا سامنا کرنا پڑا؟ بحیثیت ایک جو ہے مرد حضرات کہ آپ نکلے ہیں اپنے جو ہے بہن کے بیٹے کے لیے اور ان کی بازیابی کے لیے۔ السلام علیکم، میرا نام محمد شریف ہے، ضلع خضدار، تحصیل وڈھ، گاؤں باخیلی سے۔ میں نے نکلا ہے وہاں سے اور ڈاکٹر ماہ رنگ اور سمیع بلوچ، ان کا شکریہ میں ادا کرتا ہوں۔ اور سب میں جذبات ان لوگوں نے ڈالا ہے۔ ہمارے سارے بندوں کے زندگی اس کو ملے۔ ہمارا یہی ہے کہ میں وہاں سے نکلا ہوں، بڑی بڑی مشکلات کا سامنا کرنا پڑا مجھے۔ وہاں سے اور کوئٹہ سے اسلام آباد تک پہنچ گئے، بڑی مشکلات سے، دھمکی بھی مجھے ملا ہے۔ آپ اگر اسلام آباد گیا ہے، دھرنے میں شمولیت کیا ہے، آپ نے کوئی آواز اٹھایا ہے، میں آپ کو ماروں گا اور یا آپ کا گھر پر چھاپہ لگاؤں گا۔ میں نے بولا، میں آخری دم تے تک ہم نہیں ڈریں گے، انشاءاللہ ہم جائیں گے اور اس وقت تک ہم نہیں آئیں گے، ہمارے سارے بلوچوں کا فیصلہ نہیں ہو گیا ہے، اس وقت تک بازیاب نہیں ہو گیا ہے۔ ڈاکٹر مہرنگ صاحب، سمیع بلوچ ادھر بیٹھے ہیں، ہم ان کے ساتھ انشاءاللہ بیٹھیں گے اور مرتے وقت ہم ادھر ہی بیٹھتے رہیں گے۔ اور دوسرا یہی ہے، یہ شفیق ڈیتھ اسکواڈ وڈھ میں ہے اور اسی نے مجھے بہت دھمکی دیا۔ ان کا بندے نے ہمارا بہن کا لڑکا کو، عبداللطیف کو 10 سال ہو رہا ہے، اس کو اٹھایا ہے۔ اور رزاق ہے، احمد ہے، تاج محمد ہے اور پناہ ہے، یہ ان کو ادھر ڈیتھ اسکواڈ یہی ہے، ان کے آگے والا کتے ہیں، وہ لوگوں کو اٹھا کر لے جاتے ہیں، اس کو کوئی نہیں بولتے ہیں۔ ان کو یہ ریاست کا سپورٹ ہے اور اس کو اتنا جرات نہیں ہے کہ کسی کو ایسے دیکھے کلاشن کے زور پر۔ اور ان کو یہ ایف سی اور لیویز، پولیس، سی ٹی ڈی والے نے اور کوئی ادارہ والے کا اس کو سپورٹ ہے۔ میں جانتا ہوں، اتنا ہم کمزور نہیں ہے، ہم علاقے میں رہ رہے ہیں، ہر جگہ میں۔ ہم اس وجہ سے ایسے رگڑے کھا رہے ہیں کہ ہم بلوچ ہیں، بلوچی کی وجہ سے۔ لیکن میں تو بلوچ ہوں، اپنا قوم بدلیں گے نہیں۔ وہ اپنا قوم بھی بدلتے ہیں، اپنے کو بلوچ نہیں کہتا ہے، اس کو شرم آتا ہے میں بلوچی کا الفاظ بولوں۔ مجھے شرم نہیں آتا ہے، ہمارا قوم ہے اور غیرت مند قوم ہے اپنا، اور ماں بہن کے لیے یہ اٹھے گا۔ اور ان کا دوسرا، یہ اپنے کو صاف کہلاتا ہے کہ میں صاف ہوں اور محب وطن ہوں۔ محب وطن آپ نہیں ہیں۔ یہ پاکستان کا جھنڈی آپ اٹھاتے ہیں کہ میں محب وطن ہوں پاکستان کا اور بلوچستان کا۔ یہ نہیں ہے، یہ توتک میں یہ چھوٹے چھوٹے بچے ہیں، 10 سال کا، 12 سال کا، 3 سال کا، ان کے لاشیں ہیں۔ اجتماعی قبرستان آپ نے بنایا ہے توتک میں۔ اور پہلے اپنا اور سوچ بھی کرو ذہن پر، آپ کیسے کام کیا ہے، اور ڈوب کر مرو آپ۔ Everything was organised for you. It was exactly how the itinerary read. It was so easy. You didn't have to worry about anything. ہر ملک میں آپ کے لیے احتجاج نہیں ہے، ہمارے لیے ہے۔ ہم تو حق ہے اور حق باطل کا فیصلہ اللہ پاک کرتا ہے۔ آپ جتنا مارے گا، ہم لوگ انشاءاللہ حوصلہ افزائی کریں گے اور ہم لوگ آگے بڑھیں گے۔ آپ کو ریاست کا طاقت ہے، ایجنسیوں کا طاقت ہے، لیویز پولیس کی طاقت ہے، نوکر چاکر ہے، کلاشن ہے، جو ہی آپ کے پاس ہتھیار ہے، وہ سارے آپ کے پاس ہے۔ میرے پاس صرف لاٹھی ہے اور اللہ کا نام ہے۔ ہم آپ سے نہیں ڈریں گے انشاءاللہ۔ اور ہمارا یہی درخواست ہے، اللہ سے درخواست ہے، یہ اس نہیں ہے کہ کیا نام ہے اس کا، وزیر اعظم ہے یا یہ عدالت ہے، فیض عیسیٰ صاحب ہے، اس سے بھی مجھے نہیں ہے۔ اور ہمارا یہی ہے کہ یہ عدالت کو تالا لگائے۔ اس وقت تک ہمارے بھائی اور میں نے ادھر بیٹھے ہیں اور اس کے لیے کوئی انصاف نہیں ہے۔ وہ لوگ نماز کا ٹائم پر ڈانس کرتے ہیں، وہ مسلمان تو نہیں ہے۔ مسلمان ہوتا تو ایسے باتیں نہیں کرتے تھے، گانے نہیں بجاتے تھے۔ سب کے لیے اس کو ترس آتا تھا، چھوٹے چھوٹے بچوں کے لیے اس کو ترس آتا تھا، اس کو ترس نہیں ہے۔ شکریہ، اذان ہو رہا ہے۔ مائک بند کن۔ اب ہم اپنے پروگرام کو آگے بڑھاتے ہوئے ظہور احمد سے ہم بات کریں گے۔ ان کے بھائی لقمان خان جبری طور پر گمشدہ ہوئے ہیں 2018 سے۔ ظہور احمد کا اکلوتا بھائی ہے اور لقمان خان خود شادی شدہ ہیں، ان کی بیوی بھی ہے اور ظہور احمد خود ایک معذور شخص ہیں۔ ہم ان سے پوچھیں گے کہ وہ کس طریقے سے ایک معذور شخص ہوتے ہوئے بھی، جن کا اکلوتا بھائی غائب ہے، اس کے باوجود بھی وہ یہاں تک آئے ہیں، کن مشکلات کا انہوں نے سامنا کیا ہے اور ساتھ میں ایک بھائی کے لیے کس حد تک مشکل ہوتا ہے کہ اس کا اکلوتا بھائی غائب ہو اور وہ خود بھی ایک معذور شخص جو کہ شاید بہت سے ایسے کام، اپنے گھر کو سنبھالنا اس طریقے سے نہیں کر سکتے ہیں جو ایک نارمل انسان کر سکتا ہے۔ ہم یہ ان سے پوچھیں گے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میرا نام ظہور احمد ہے۔ میں ایک معذور شخص ہوں۔ میرا بھائی لقمان خان 21 فروری سن 2018 سے شام 4 بجے گھر سے نکلا، پھر گئے ربی شہر سے سامان لینے کے لیے۔ وہ واپس وہاں سے فارغ ہو کر واپس آ رہا تھا گھر کی طرف سے۔ وہاں پہ امیر نواز ایف سی چیک پوسٹ پہ پہنچا، وہاں پہ پیچھے سے ایجنسی والوں کو گاڑی، نیل گاڑی آیا تھا، اس نے دھکا دے کر ہماری کو جبری طور پر زبردستی میرے بھائی لقمان خان کو جبری طور سے اٹھا کر لے گئے ہیں۔ لیکن میں نے خود آنکھوں سے دیکھا ہے۔ لیکن میرے کو بھائی اس دن نے اٹھایا ہے، لیکن ہماری کو گھر کو ختم ہو گیا کہ کیونکہ میں واپس آ، میں خود معذور تھا، کسی کے پاس میں جا نہیں سکتا، لیکن میرے کو کوئی سہارا نہیں تھا، کیونکہ میرے والد پہلے سے فوت ہو چکا تھا 2000 میں۔ بعد میں میرا ایک والدہ تھا، وہ والدہ شدید پریشانی حالت سے، میں اس کی الفاظ میں بیان نہیں کر سکتا، کیونکہ وہ ان کی درد میں مجھے سوال نہیں سکتا ہے۔ لیکن میں خود ایسے شخص ہوں کہ معذور ہیں، میں کام کا کوئی بھی نہیں کر سکتا ہوں۔ لیکن ہماری اتنی پریشانی ہے کہ میری بھائی کئی سالوں سے لاپتہ ہے، ابھی ان کا تال پتہ نہیں ہے۔ 6 سال ہو کر پھر ابھی میرے کی بھائی کا کوئی حال وال نہیں ہے۔ لیکن بعد 2020 میں نے ان کا کیس چلایا، بالکل کمیشن نے ہمارے کو رپورٹ مانگی ہے۔ پھر میں نے ان کو امیر نواز ایف سی چیک پوسٹ پہ ان کو جگہ بھی بتایا، لیکن میرے کو بھائی کا تال کوئی پتہ نہیں ہے۔ لیکن کوئٹہ میں یا ان کی سیکریٹریٹ میں کئی بار میں گیا ہیں، میں نے کہا کہ میں معذور شخص ہوں، میں کس کے پاس جاؤں کہ میرے بھائی کو کوئی حال وال مجھے بتا دیں کہ میں، میرا بھائی کا کسی نے مار دیا ہے تو ہمیں اطلاع کریں کہ ان کی بیوی ابھی تک بیٹھی ہوئی ہے، اگر زندہ ہیں تو ان کو، اگر کسی اس نے جرم کیا ہے تو عدالت میں پیش کریں۔ عدالت کس لیے ہے؟ تو اگر عدالت نہیں ہے، اندھے قانون میں ایسے نظام ریاست چلا رہا ہے، وہ کسی گھر کی مائیں بہنیں کو ایسے رلاتا رہا ہے، کسی بھائی کا اس کو جبری طور پر لاپتہ کر رہا ہے۔ کوئی طالب غریب لوگ کسی اپنی بچوں کو تعلیم کے لیے محروم ہے، لیکن یہ سب لوگ Running a business, you're doing everything. You're always on the spot. In Xero, we're able to make quick غریبوں کو تماشا دکھا رہے ہیں، لیکن ہماری غریبی کی حالت دیکھیں تو کوئی بھی بول بھی نہیں سکتا ہے، کسی کو پتہ نہیں ہے کہ ہماری کس حال ہیں، کس پتہ ہے ہمارے کو کس الفاظ میں بتائیں۔ لیکن میرا بھائی کا کوئی قصور نہیں ہے۔ اگر وہ، ہم لوگ غریب لوگ ہیں، بزگر ہیں، لیکن بکریاں چراتے اپنی گزارا کرتے ہیں۔ ہماری بھائی کا کوئی اتنا حال پتہ نہیں ہے کہ ابھی تک میں معذور شخصوں کے میں کس کام کروں، کس مزدوری بھی مجھے کوئی بھی نہیں کروا سکتا ہے کہ میں کسی کام پہ کام کروں۔ لیکن ہماری ایک ماموں ہے، ابھی تک وہ میری، میں ان کی سہارا میں رہتا ہوں، لیکن ان کی حوالے سے ابھی میں آیا ہوں کہ ڈاکٹر ماہرنگ صاحب اور سمی کی تو شکریہ ادا کرتا ہوں کہ ان کی سے ہمت سے جو یہ ماؤں کے آنسوؤں کی وجہ سے جو ہمارے ہمت دی ہے، جب تک یہ ہماری پیارے بھائی رہا نہیں ہوں گے، ہم لوگ جتنی غریب معذور ہیں، جو جوان ہیں، ادھر مائیں بیٹی ہیں، ان کی ایک قدم سے پیچھے نہیں ہٹیں گے انشاءاللہ۔ جو السلام۔ شکریہ۔ اب ہم اپنے، نوں ما وتی گڈی گپ و تران کنوکیں مات ءِ نیمگا رواں کہ آ مات زرگل ایں۔ مات زرگل ہما مردم ایں کہ 4، 5 سال ءَ چہ گیش انت کہ متواتر وتی بیگواہیں چک ءِ بازیابی ءِ ہاترا برے کوئٹہ، کراچی، اسلام آباد ءَ در کیت ایں۔ ای لمہ غا ارفوہ کہ لمہ نا ارا مار شہید کننگ مسنو، نا اسہ مار اس لاپتہ ءِ۔ دا ہیت ئنا کننگ اخس بھاز اذیت ناک ءِ کہ اسہ لمہ سے نا ارا مار شہید مسنو و اسٹ اس داسہ 10 سال آن زیادہ ءِ کہ لاپتہ مسنے۔ تو او لمہ نا جند ئنا است یا کہ اونا ہما احساسات آک کہ اریر، است ئنا ہمو تکلیف ارے، اونا کساس انت ءِ، اودے نی ہرا وڑ اٹ بیان کیسہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ای داسہ انت بیان کیو، انت ہیت کیو تو ہمو ہیت آتے ای کننگ کپرہ۔ ای تینا درد آتے بیان کننگ کپرہ۔ کنا است آ بھلو ٹپ اریر، کنا است ئنا زی آ بھلو ٹپ اریر، بھلو درد اریر۔ ای تینا ہیت آتے انت پاو، ای تینا انت گپ آتے بیان کیو، ای تینا انت تکلیف آتے بیان کیو۔ لیکن کنا ارا مار شہید مسر۔ اوتے کہ ای بھاز پریشان مسٹ، ای اوتے کہ بھاز تکلیف مسٹ۔ لیکن ہرا دے آن کہ سعید احمد ءِ کہ ہرفیر، سعید احمد لاپتہ مس، داسہ چائسٹ کہ دنیا کن کہ تارمہ مسک۔ دنیا ءِ کرے پورا کن کہ زندگی پریشان مس، پورا کن کہ دنیا تارمہ مسک۔ کنے آ زمین آسمان دڑنگار، لیکن ای ہچ تتریٹ کہ ہرا کنڈا مون کیو۔ ای بھاز تکلیف تیٹی مسٹ تینا جناک۔ لیکن اے تا شہیدی ءِ، اے تا درد آتے گیرام کریٹ، دانا درد کنے بھاز ہشنگ ٹی ءِ۔ کنے ہر گلی آ رلفے، ہر جاگہ ہناٹ، ہر گلی اٹ کٹ کٹائفیٹ۔ سعید احمد کہ، سعید احمد تو اوار کنا ایرہ نا مار اسکہ، لیکن پنچمیکو سال ٹی سعید حافظ عبداللہ رہا مسک۔ ای ہراڑ سعید احمد داسہ بریک، ایسہ بریک۔ لیکن سعید احمد نا دائسکان حال احوال، حافظ عبداللہ یلہ مس اوکا پد 6 دے 7 دے اسے آن پد ننے فون کریر کہ مستونگ نا کیمپ آ ببو کہ سعید احمد رہا مسنے۔ قبائلی سردار آک، نواب آک، میر متبر آک، نواب محمد خان ہم ننے فون کرے۔ سعید احمد نا ابا ءِ مبارکبادی پارے کہ نا مار رہا مسنے، مستونگ نا کیمپ آ بریک تے۔ لیکن سعید احمد نا ابا ڈغار ءِ خنتو۔ مستونگ نا کیمپ آ ددینگسا ہنا، اوڑے ہنا، اوڑے نصیب اللہ صاحب تولوک اس، پائے داسہ کرنل بش مسنے، پگہ غا برک۔ پگہ غا ہنا 6 دے 7 دے اسکان دا وڑ اودے خواہفیرہ۔ اونا دستخط ءِ ہلکرہ کہ نی دستخط ءِ تینا او پئی کنے آن زمواری اس خیلیرہ، او ان پڑھ اس اسکہ، ہچ تتوکہ کہ دا کنے آن انت اسے کہ دستخط ہلنگ ٹی او، کنا مارا انت کیس اس خلنگ او، انت کننگ ٹی او کنتو۔ او ہندا وڑ اوڑتو ڈرامہ بازی کریرہ۔ 6 دے 7 دے اسکان دا وڑ خواہفیرہ، اونا دستخط ءِ ہلکرہ۔ اوڑان دستخط ہلکر تو کاغذ آک جوڑ مننگ ٹی او، کاغذ آک جوڑ مننگ ٹی او۔ ہرا دے آن کہ کاغذ آک جوڑ مسر، ننا گلی ٹی راہی کریسس تا نصیب اللہ صاحب۔ راہی کریسس سپاہی تینا ایف سی وردی ٹی۔ بسر سعید احمد نا ابا ءِ خواہفیر کہ نی بر مستونگ نا ایلو گلی ٹی ننا بسر سپاہیک کہ نے خواہنگ ٹی او، ایف سی والاک یارہ برک نی ہنداڑے۔ I'm gonna get expelled. For what? I'll come up. تو دا ہنا اوڑے دکان اس ئس، دکان نا مونا پین ہم ننا شہر بندغ اس ہم اسکہ، ہموڑے او ہم خنا تا۔ کنے گواہ مرے، کنے گواہ ارے کہ ولدا او خواہتر سعید احمد ابا ءِ واپسی اوڑان دستخط ہلکر، داسہ کاغذ آک کلیئر مسنو، نی بر، ایلو نا مار جلد آن جلد نے ملک، بس داسہ زو دستخط ایتے، کاغذ آک کلیئر مسر نا، مارے کرے داسہ جلد آن جلد رہا کینے۔ دا ہنا ددینگسا آخر کنا مار ایترہ، دستخط تے ہلکر، او تو الار ہنار، واپسی دا اراغا بس پنہ لنت اسے کہ بسس، گڑا نی انتویس پائے آخا کنے آن دستخط ہلکر، پائے نا کاغذ آک کلیئر مسنو، دستخط ایتے نا مارے جلد آن جلد رہا کینے۔ دا ظالم آک کنتو دونو ظلم کریر۔ کنا داسہ 5، 6 سال مسک، سعید احمد نا ہچو حال احوال افک۔ ای سعید احمد کہ بھاز پریشان اٹ، ای بھاز سعید احمد کہ تکلیف ٹی it, بھاز اذیت it it. اونا بابا بیمار ءِ، خن تیان معذور مس، نت تیان معذور مس۔ ای اسہ لمہ تینا مار کہ رلیوہ۔ نصیب اللہ تو اللہ کیک، اللہ نا رسول کیک، انشاءاللہ کیک تو تے اللہ۔ او دا بے اولاد اسے، کنا مار نا زی آ کیس خلکک، داسہ کنا کیس کرے او نصیب اللہ صاحب نا زی آ ارے۔ کنا مار کیس خلکنے، اخی کنا مارے ہرفے مستونگ نا کیمپ آن واپس کرے تے۔ دا نواب صاحب ہم مبارکبادی تسو، ہنداخس ہیت کپک کہ تاکہ دا کنا بندغ ءِ، ای تینا بندغ کہ ہیت کیو، تینا بندغ نا کہ ای اود مبارکبادی تسٹ کہ اینو کنا دا ہرانگ دریس تے۔ داسہ ہمہ پنڈنگ کہ بریرے اخی ہنانگی آ۔ وونٹ آک نما مننگ ٹی ءُ، پنڈنگ کہ بریرے استیان تفنہ نمے وونٹ ہلیرے ننے آن۔ دا نصیب اللہ غا بے غیرت آ بلہ تما کنا چنا نا کہ او مستونگ نا کیمپ آن واپس کریس تے ہراڑے ارے کنا چنا ءِ تے۔ ہراڑے دے لاپتہ کریس تے بے اولاد، بے اولاد، بے ایڑ، بے ایلم۔ نے اف ایڑ اف، نے ایلم اف، نے بے ضمیر، بے غیرت۔ کنا چنا ءِ ہراڑے دریس بند کریسک۔ کنتو داخس ایلو مخلوق آک ظلم کریر، آخرت آ ای تینا کرے۔ دو کنا مرے گریبانو تا مرو، انشاءاللہ اول کنا حق آتے اللہ اڑ ہنداڑے کشکی انت، ہنداڑے کشتوی انت، آخرت آ گریبان اٹ نما لوٹک۔ کنے داخس تکلیف تسنرے۔ اللہ نا عدالت آک مرورے۔ دا وس کنتو دا ظالم آک ظلم کریرک، دا وس کنے تکلیف تسرک۔ ای تینا حق آتے ہنداڑے ہلیوہ ای ہندما۔ اگہ داڑے اگہ ہلتو تے ای ہندما آخرت آ تینا حق آتے ہلوٹ ای ہندما۔ سعید احمد ءِ نمے آن خواہوہ۔ سعید احمد ءِ ہلیوہ ای ہندما۔ سعید احمد انت کرینے دادر۔ دا ڈپٹی تے مسک، نن خوش مسن کہ ننا چنا آسرات مسک، ننا چنا آن داسہ دا خواریک مر مسرک، ننا چنا داسہ آسودہ مسک۔ سال شک نن ڈپٹی مکتوک، واللہ وا کنا چنا ءِ ہرفینو۔ ای تینا چنا کہ تکلیف ٹی it, تینا چنا کہ بھاز اذیت it it. ای تینا چنا اے مات اگاں ہاموش بنت یا کہ گوں پرشتگیں لبزاں، گوں پرشتگیں توارا دوچار گپ کننت یا کہ زار و پریات کناں یا کہ زاہ و بد کناں، بددعا دیاں، اے درو ایشانی ہما درد ایں یا ہما تکلیف ایں کہ آ ہچ جاگہ گوش دارگ نہ بیت ایں، کہ آ درد ءَ را ہلاس بوگ ءِ امید سکا کم انت، یا ہما درد کہ تو ایشی ہچ آسر نیست ایں، تو ہچ نزانئے کہ کدی کٹی۔ ایشی دگہ برداشت کنگ ءَ چچو وہد است انت۔ اے درد گران انت، کسی ءِ سرا ہم گوستا سکا باز تکلیفے، سکا بلاہیں دردے۔ بس ایشی ءِ مارگ ءِ واسطہ، ایشی زانگ ءِ واسطہ، ایشی سمجھگ ءِ واسطہ دلے درکاریں۔ کسے کرا چم بہ بیت، کسے کرا گوش بہ با، پہ ایشی اشکنگ، پہ ایشی زانگ۔ ہمے مرچیگیں گوں دردیگیں دلا او گوں ارسیگیں چماں مرچیگیں بیگاہ ءِ پروگرام ءَ ما ہلاس کنیں و باندا شمئے دیما گوں لہتیں نوکیں کسہاں کایاں، گوں نوکیں ہما کسہ کہ ما شما کدی نہ اشکتگاں، مئے شمئے دیما نیاتکگاں۔ سلامت باتے۔